میرا لما والا ویرے کو آدن لوگ جرارے ہلکے دماتمی بولے دوجے نو چھٹی ہے جڑا ماتمی ہے حضرت عباس نسائی بہت مہربانی میں ویک سکون رکے سی میں ویک سکون رکے جے میں ویک سکون رکے جے میرے غازی دا ایک وار مالک اشترمول علی دے قدمت ہاتھ رکھیا اس کے بادشاہ فوج وڈی ہے میدان وڈا ہے جنگ وڈی ہے تسی آپ حملہ کروا تو سغازی نو کیوں بھیجے علی سردار دے چہرے تے مسکراہٹ آئی فرمندر مالک گھبرا نہیں جنو منگیا پاک بتولے میرا غازی او شاکر جنو منگیا پاک بتولے میرا غازی او شاکر انہاں کیا غازی لڑنا کلے او شاکر ہر ایک دی گردن اڈسی ہر ایک دی گردن اڈسی ہر ایک دی گردن اڈسی اج چلسی جا دلوار مہربانی سائیں ہر ایک دی گردن اڈسی ہر ایک دی گردن اڈسی ہر ایک دی گردن اڈسی ان چل سے جا تلوار چلو گرم اس بندے تے جڑا بادشاہ لیدہ جشن منا بنائے بیٹھے تے میں حضرت عباس تے حملے دی خطر پڑھا تے بندہ سر ہلاوے تاریخ لکھ دیئے بجد غازی عباس سفین دے میدان زندگی دا پہلا حملہ کیتا حملہ ویک کے کسے نو پتے نہیں لگا جو لڑ کون رہے حملہ عباس کیتا حملہ حضرت عباس کیتا حملہ کیوں آئی ان سارے وکھرے یا بہا دیو یا راہ دیو بھائی جان بے جاؤ تو اڈی مہربانی اتھے بے جاؤ تو اڈی مہربانی انہاں کہ یا حضرت بسم اللہ مہربانی مالک رزق کی اضافہ فرماوے سرکار حضرت عباس تا حملہ ان جائی بھائی تھاڑ وکھرے سر ہوا چڑ رہے ہیں حضرت عباس تا حملہ ویکھ کے کسے بندے نہ یہ کہ جو عباس ہے انہاں کہ بھجو علی ہے انہاں کہ بھجو علی ہے انہاں کہ نسو علی ہے بھجنے پہ بندے نو غازی سر مار کے دن اج بھجن نہ دے سا تو کو نہ ہون دے سفر را کوئی طبیعت فریش ہوئی ہے جناب با خدا بسم اللہ جی آو جی مائک دو مائک دو مائک دو پانی دو پیر نجم الحسن شیرازی صاحب جتنا ٹائم ہو گیا ہے جمادی الاول دے جشن تے رجب دے جشن کیونکہ رجب ایک ایسا مہینہ بھئی یکم رجب تو گھن کے تیرہ رجب تک معصومین دی آمد دن ہے ہر جگہ دا جشن لائیو چلیا اور پیر نجم الحسن شیرازی صاحب ہر جشن دی زینت بنین لیکن کنجوسی نہیں کرنی کوئی بناوٹ نہیں جکن پیر نجم الحسن شیرازی صاحب صرف اپنا کوٹ پچھل آیا آنا انج پتہ پہ لگ دا اب اگلا جڑا قصیدہ نشاہ اور پرواز کر کے پڑھنا ہے تو جکڑ میں اعلان کیتا باویرہ حق ادا کیتا پیر نجم الحسن شیرازی صاحب آگیا میں جشن دہ بجے پڑھسا اسی آگیا قبول ہے ان آگیا جشن نو بجے پڑھسا میری مجبور اسی آگیا قبول ہے ان آگیا کل جشن اٹھ بجے پڑھسا اسی آگیا قبول ہے لیکن انہا حق ادا کیتا آخری قصیدہ مولا علی مشکل کشادہ علی اگر زمانے کو اپنی صورت نہ دکھاتا علی اگر زمانے کو اپنی صورت نہ دکھاتا بشر جاہلی رہتا جہالت کی موت مر جاتا بشر جاہل ہی رہتا جہالت کی موت مر جاتا
جویں باویران قصیدے تے فخر اور ناز ہے میں ربائی تے بھی ناز ہے بشر جہالت کی وجہ جہالت کی موت مر جاتا اگر فاطمہ بنت اسد کعبہ میں نہ جاتی آج کے موسم میں سارا زمانہ ابو طالب کے گھر جاتا نعرہ دا حق ادا کرنا جکن باویران دی زاکری مشہور ہے بھائی سپیڈ 2020 علی زاکری دم دم سپیڈ تیز کرنی اگلا قصیدہ تیز ہونا دم دم ہر دم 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 ہر دم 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 ہر دم ہر دم جس جس کو نادِ علی پڑھ کر ماں نے دودھ پلایا ہے پوری طاقت سے کل ایمان نعرہ دیو سید آدھا اس جشن دا صدقہ میرا اللہ ہمیشہ سلامت رکھے لو جی باوے ری اڑا کے دتے قصیدہ تے پھر اے ایتھے آوے سائی جڑا پاک مران دا جایا ہے جد قدم دا عرش تے سایا ہے اے پاک مران دا جایا ہے جد قدم دا عرش تے سایا ہے جن کے مقنے تے آیا ہے اج او کعبے وچ آیا ہے ایک منٹ بھائی آج بابا جی تواڈی دعا دا صدقہ میرے خیال وچ اجے کوئی 3-4 نوکریاں میں جا کے دیونیاں وی دو 3 میں نوکریاں کر بھی بیٹھا اور 2-4 دنوں تو مسلسل علی شہنشاہ دے جشن اسی پڑھ دے پئے ہیں مگر میں کوشش کر لگا بھائی انہاں جواناں دا تھوڑا جا زور ہور لگے تے تواڈی تھوڑی جی دعا دا معیار ہور بلند ہو جاوے تکڑے ہو جاوے اے جڑا پاک